اے گھاہ دے وچ پئی ہے، اتھائیں ݙاتری پئی وی۔ او چاہیے، باقی اݙاہیں حسن ڳیا ودے اوندے در۔ پتہ کرینا میں۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک وے؟ طبیعت سے ٹھیک؟ میں عطاء اللہ شاہ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل عطاء اللہ شاہ سرائیکی۔ حسن شاہ ڳیا ٻیٹھے گھاہ وڈھݨ۔ نال ہمسایاں کیتی آئی۔ 8 ݙینہہ تھی ڳئے نا، 8 ݙینہہ تھی ڳئے نا سپرے انہاں کیتی کوں۔ تے راہیا جیڑھا نا سارا خراب کر ݙتا نے۔ چلو میں آکھے ہݨ خراب تاں قدرت انہاں ہݨ سپرے کیتی ہے، بھئی تھی ڳیا، چلو ٻیا نہ تاں گھاہ وڈھ گھنوں، مال کوں پا گھنوں، سپرے تاں لہہ ڳئی۔ تے اے ݙٹھے وے؟ کون سال دا کٹھا کم کیتی؟ کیوں؟ ہاں، ویندا جو پئے تے او سال دا کیویں کم کٹھا کر ونڄے؟ سال، ہک سال دا کم کٹھا کروائی ونڄے۔ کیوں بھائی؟ میں کلھا ڄݨا ہلاک تھیا ودا۔ توں کلھا ڄݨا ہلاک تھیسیں ودا؟ کیا وجہ؟ یار، میں تے تیرے نال ہاں۔ تساں کہیں ویلے کتھے تے کہیں ویلے کتھے۔ کیوں، کہیں ویلے کتھے؟ کوئی میݙی ڄاݨا نا نوکری لڳی ہوئی ہے بھئی، کہیں ویلے میں کتھے تے کہیں ویلے کتھے۔ جی ہاں۔ میں تیرے نال نہیں ہاں، بس اے زیادہ نہ وڈھ۔ اے ݙیکھ نا، انہاں سپرے کیتی ہے، کیا ہے؟ یعنی کہ حشر کر ݙتے نے۔ اللہ دے نیک بندے ہو، تساں سپرے کریندے پئے وے۔ ہݨ ݙیکھ، اے بالکل ہرا بھرا کھڑا ہے راہیا۔ جیڑھا ہݨ توں وڈھیندا پئیں، ݙیکھ، بالکل یعنی کہ نا سپرے تھئی ہوئی، بالکل خراب ہی تھیا پئے۔ چلو ہݨ، ہاں، اتھوں بس کر۔ اے تے بالکل او ٻوٹا خس کھڑا ہے نا، او ٻوٹا وڈھ گھن نا یار۔ کیڑھا؟ اے ٻوٹا تیرے اڳوں نہیں کھڑا؟ پرلا او، پرلا اوئے، پرلا، پرلا پتر اوئے۔ جی، جی، ایہو، ایہو۔ اے وڈھ گھن نا، چلو ٻیا نہ تاں مال دے منہ تے کم آوے، مال تے کھاوے۔ چل ہݨ اڳاں چل۔ اپݨا اے جا اگر آپاں سپرے کروں ہا یا اݙے پراں انہاں دے پاسے ونڄاں تاں انہاں دی تاں دھاں فریاد آئی کھڑی ہووے ہا۔ ہیں؟ یار اے کݨک ݙیکھ ہاں ٻورا چئی پئی ہے۔ ماشاءاللہ بہترین نظام۔ ہݨ اے اندازہ کر گھن، ایں اپݨی کݨک کوں ݙیکھ تے ایݙے ایں کݨک کوں ݙیکھ۔ ہیں؟ اے ہݨ اے نہیں، ہک منٹ، ایݙے پچھاں ذرا تھیویں نا، اے ہݨ ٻنا جتھے توں کھڑا ہے، اے ٻنا ہے۔ ہݨ ایں کݨک کوں ݙیکھ تے اور ایں کݨک کوں ݙیکھ۔ صرف اپݨے آلی ایں کݨک کوں ہے تقریباً 3 ݙینہہ پہلے رلی ہے۔ اے 3 ݙینہہ پچھے رلی ہے۔ لیکن اے زمین اس ول وی اے ایندے کول نہ پکسی 10 جمانہ بعد۔ نہیں، او تاں کہیں نہیں، رلے وی تھی ہوئے سی، لیکن انہاں کوں زمین عثمان دا اے ݙیکھ ہݨ ماشاءاللہ ساری سٹی یعنی کہ نہ چئی کھڑی ہے تے ٻور یعنی کہ سٹیندی پئی ہے۔ تے اے جیڑھا نا حالی ہݨ ودی نسردی ہے تے ایہو ودی تھیندی ہے۔ یار وچ سٹیاں نہ وڈھ یار۔ سٹی نہ وڈھ، باقی گھاہ یعنی کہ نا بہترین کر تے وڈھ گھن۔ چلو ٻیا نہ تاں اے بہترین مال دا گزارا مزارا چنڳا تھی ویسی، ہیں۔ تے فرحان شاہ دی اڄ آخری ݙیہاڑ ہے۔ او تاں میں آکھیا سارا کم کیتی ونڄے نا۔ ہاں، سالم سارا کم کی شے دا کیتی ونڄے بے فرحان؟ سارا گھاہ وڈھ تے رکھی ونڄے۔ سارا گھاہ وڈھ تے رکھی ونڄے، ول اوندے توں بعد ول سالم سال توں پاتی رکھسیں۔ میں پاتی رکھی۔ کمال ہے بھئی تیں بندے دی وی۔ اے کوئی ایہو آئی بھئی ڄݨا نا سالم سال ول خراب گھاہ نہیں تھی ویندا۔ اے تے پترا تازے، او ٻئے پاگل دے کم ݙیکھ، کمرے دے اُتے چڑھا کھڑا ہے۔ اے کبوتراں آلے ذلیل کیتی کھڑا ہے۔ اوئے لاہیا، اوئے تلے لاہیا، اللہ دے بندیا، کیوں توں ذلیل کیتی کھڑا ہے؟ اوئے لاہیا، اوئے لاہیا کمرے توں۔ لاہیا، اڄ تیرے استاد آ ونڄن نا شام کوں، اڄ میں اوندے نال ڳالھ کرینا بھئی بہانہ بݨائے، سویلے آکھے سی میݙے سر اچ درد ہے۔ توں اے کنڈ ولائی ہے دکان تے ڳئی، ایں چپارے یعنی کہ نا اپݨا کبوتر ہن جا اے ہائی۔ کجھ سیاݨا بݨا کیتا کر یار۔ کملا۔ اچھا، اچھا، فرحان شاہ کیا آہدا پیا وے، سالم سال دا گھاہ وڈھ تے ݙتی ونڄے۔ دبئی ویندا پئے تے اتھے کر یعنی کہ نا جیویں اے اتھ کر گھاہ وڈھیندا ودے ول اتھے اٹھاں واسطے گھاہ وڈھیسی۔ پاگل آ، کراچی ویندا پئے تے چاچو ایندا یعنی کہ نا ایندی جاب ڳولی کھڑے، اݙاہیں ایندی جاب لڳسی جوان دی۔ اے ڳالھ نہ کر توں۔ اوندی سی جاب لڳسی، اوندی جاب لبھی کھڑے نا۔ جی ہاں۔ کیویں یار فرحان؟ ہیں؟ الحمدللہ میݙے یار دے یعنی کہ نا زبردست جاب ہے تے توں آہدا پئیں جاݨ نا۔ کیا بات ہے ہوندی۔ اچھا ایویں کراں۔ ایہو ٻنا وڈھ گھنو۔ جی۔ تے بس ٹھیک ہے، ایہو چا گھنو، باقی کھوٹ واد ہے تے ݙے گھنو۔ بھوں دے وچ ایندے نال رلاوݨا؟ نہیں، نہیں، بھوں یعنی کہ نا ہک بٹھل رلاوݨا ہے۔ اچھا۔ زیادہ نہیں رلاوݨا۔ کݨک نہ وڈھ یار۔ اے جیڑھی تلے ڈٹھی پئی ہے۔ نہیں، نہیں، تلے ڈٹھی ہوئی توں نہ وڈھ، مہربانی کر توں نہ وڈھ کݨک۔ تے بھوں نہ ایویں ہک ہک بٹھل رلاوݨے، زیادہ نہ رلائے۔ تے میں جیڑھا نا ایݙو، کیا ناں سݙن، دکان توں تھیا واں۔ ول میں آندا پیا فرحان شاہ ول جیڑھا نا تیاری شیاری کر گھنسے نا۔ ول ایکوں جیڑھا ہے شام کوں ول ایکوں ٻلہاوݨا ہے نا اݙے توں۔ ایکوں رخصتی ݙیو نا۔ کیشا دی؟ ونڄݨ دی۔ ہاں ہاں، او تاں ٹھیک ہے، اللہ خیر کریسی، اللہ پاک ہی۔ گھاہ اڳے سٹ آوے نا، چلو اے سٹ گھنو۔ تے میں جیڑھا نا آندا پیاں، ول اوندے توں بعد اڳے چوکھا ہک پچھول اڳے سٹ نہیں آئے۔ چلو ٹھیک ہے، باقی یعنی کہ نا بھوں ایویں ہک ہک بٹھل پاوݨا ہے، زیادہ بھوں کائنی پاوݨا۔ ہاں، چل بھئی لنگھ چل یار۔ آرام نال۔ کیا کرنا ہے؟ استاد ہارون دے تھوم وچ گھاہ کوئی کریندا ودے؟ کون کریندا ودے؟ کیا پتہ او آپ ودے ہووے نا۔ ہیں؟ کوئی نہ یار، آپ ہوسن، باقی ٻیا کون ایویں کوئی، ہیں؟ راندو کیا یعنی کہ نا، ایویں نہیں ہوندا یار۔ او اوندا کوئی ہتھ لوا چا، متاں ایویں تنگ تھیندا ویندا ہے۔ خیال کر تے ݙیکھ تے ونڄ نا۔ اچھا، آخری ݙینہوار ہے جوان دا ریلا کڈھوں؟ نہ یار، اتنی ہک تاں ظلم نہ کر۔ میݙا سوہݨا شہزادہ پتر ہے، وݙا وݙا۔ تے توں جیڑھا نا ظلم کرے نا اوندے نال۔ اے پتہ لڳ ویسی تیکوں، جیڑھے ویلے ہݨ توں ول کلھا، یعنی کہ جے ویلے وڈھیسیں نا گھاہ، تے تیکوں پتہ تاں لڳسی نا ہوں ٹائم بھئی کیا کرنا ہے، کیا نہیں کرنا۔ اچھا، نہیں، نہیں، ہک منٹ نہ چلا، ایندے ہلدی کیوں پئی ہے مشین؟ چیک، ہیں؟ کوئی نہ۔ یار، ہلدی پئی۔ ایݙو فرحان دروازہ بند کر، میݙے کول دروازہ کائنی بند تھیا۔ یار، اے ٹوئے تاں بند کیتے کر۔ اے ہلدی پئی ہے مشین، ہلاویں نا، چیک کریں۔ ہک منٹ، چیک کراں۔ بس او آرام نال، توں پاگل، او وٹا ݙیکھنا، او یار، او صحیح کائنی۔ تلے والا، او پر ہک منٹ نہ چلا۔ اوکوں صحیح کرے۔ کامران شاہ، کبوتراں کوں جلدی یار داݨے پاݨی پا، اساں وینے ہیں۔ فرحان کوں چھوڑ ݙے نا۔ ہاں ہاں، او جو ول کراچی ویندا پئے نا۔ چلو جلدی کر۔ چلو یار، ایویں ول جلدی کر، چلوں، دیر تھئی ویندی ہے۔ 6 وڄ تے 2 منٹ تھی ڳئے، 6:30 وڄے اتھائیں پڄݨا، جلدی کر۔ ہاں۔ ایویں منٹ لا۔ تے او مکا لی کم وغیرہ؟ جی اساں تاں مکا گھدی، او تیکوں آہدے پئے توں جلدی کبوتراں کوں داݨے کھوا تے چلوں آپاں۔ بس میں ہݨ اے پا نایا پتر ݙیکھ تیاری کیتی کھڑا ہے، جلدی کر۔ اے ٻکری کیوں ٻاکدی کھڑی ہے یار؟ کیا ہے تیکوں؟ ٻدھ تے کھڑایا سی چا۔ او کیوں ٻدھئی ٻکری کوں اوئے؟ یار میں ہݨ اے داݨے نہ پاواں کبوتراں کوں۔ تیکوں آکھیا ولی کوں ٻدھ، ایکوں چھوڑ کھڑا نا، ٻوکدی کھڑی ہے شودی۔ پاگل آ۔ اے ݙیکھو سائیں ٻکری کوں ٻدھ تے کھڑا ݙتے سی پاگل۔ اے ہݨ کھݙی اچ وڑا پئے، اے ایکوں ݙیکھو سائیں کھݙی اچ وڑا پئے، کبوتر پیا کڈھیندے۔ او انہاں اچ یار جیڑھے کل نویں گھن آئے، او تاں ݙکھا ساکوں۔ میں پتہ نہیں کل ݙٹھے تے ہن یار، پتہ نہیں کیڑھی، ایہو جوگی ہے۔ ہک اے نواں گھن آیا سائیں۔ تے ہک او ہوندے نال جیڑھی مادی ودی ہے تھئی، اے گھن آیا۔ اے سائیں تساں ݙسایا کمنٹ اچ چوکھے پیساں دے ہوسن۔ اے لازمی کمنٹ اچ ضرور ݙسݨا ہے تساں۔